السلام علیکم میرے پیارے بھائیوں اور بہنوں، چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں بیل آئیکن پر کلک کریں تاکہ نئی آنے والی ویڈیو آپ تک پہنچ سکے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا جمیل یا اللہ، یا قریب یا اللہ، یا عجیب یا اللہ، یا مجیب یا اللہ، یا رؤوف یا اللہ، یا معروف یا اللہ، یا منان یا اللہ، یا دیان یا اللہ، یا برحان یا اللہ، یا سلطان یا اللہ، یا مستعان یا اللہ، یا محسن یا اللہ، یا متعالی یا اللہ، یا رحمان یا اللہ، یا رحیم یا اللہ، یا حلیم یا اللہ، یا علیم یا اللہ، یا کریم یا اللہ، یا جلیل یا اللہ، یا مجید یا اللہ، یا حکیم یا اللہ، یا مقتدر یا اللہ، یا غفور یا اللہ، یا غفار یا اللہ، یا مبدی یا اللہ، یا رافع یا اللہ، یا شکور یا اللہ، یا خبیر یا اللہ، یا بصیر یا اللہ، یا سمیع یا اللہ، یا اول یا اللہ، یا آخر یا اللہ، یا ظاہر یا اللہ، یا باطن یا اللہ، یا قدوس یا اللہ، یا سلام یا اللہ، یا ایمن یا اللہ، یا عزیز یا اللہ، یا متکبر یا اللہ، یا خالق یا اللہ، یا ولی یا اللہ، یا مصبر یا اللہ، یا اللہ، یا جبار یا اللہ، یا حی یا اللہ، یا قیوم یا اللہ، یا قابض یا اللہ، یا باسط یا اللہ، یا مذل یا اللہ، یا قوی یا اللہ، یا شہید یا اللہ، یا معطی یا اللہ، یا مانع یا اللہ، یا حافظ یا اللہ، یا حافظ یا اللہ، یا رافع یا اللہ، یا وکیل یا اللہ، یا کفیل یا اللہ، ذل جلال والاکرام یا اللہ، یا رشید یا اللہ، یا صبور یا اللہ، یا فتاح یا اللہ، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ وازواجہ وذریاته وعلى عباد الله الصالحين اجمعين برحمتك يا ارحم الراحمين۔